نہیں، صحیح ہے، جے تک بھائی جان ایݙو گکی نہ پاؤ، مزہ کینا آسی۔ باقی ایݙو توں ہاں، میں ایݙو، ہاں، ہاں۔ ادھ اچ کرنٹ دی تار ہووے۔ یار رس ڳیا، یار منیندا ودا، یار نہیں منیندا۔ ہائے، ہائے، ہائے۔ روز تے عرض کریندا ہے۔ ہاں۔ کتا مالک شاکر کھیر پلا۔ ہائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے کے ٹی وی نیوز۔ اڄ میں اپݨے سٹاپ ظہیر پیر مامے والے ساݙے ٻہوں ہی پیارے دوست بھائی محمد قاسم صاحب تے بھائی محمد سجاد صاحب نے سپیشل انویٹیشن کیتے امرود، موسمی امرود منگوائے نے تے انہاں دا انویٹیشن ہے، امرود کھاسوں تے انہاں نال گپ شپ وی کریسوں تے انہاں نال بھائی محمد سجاد عزیز جنہاں دے نال خوشبو ٹیلرز دے ناں دے اتے شاپ ہے تے انہاں نال تہاݙی ملاقات کرویسوں تے انہاں نال گپ شپ کریسوں۔ السلام علیکم جناب، جناب بھائی، جناب قاسم بھائی، کیا حال ہے؟ خیریت ہے؟ صحیح، صحیح ہے۔ جے تک بھائی جان ایݙو گکی نہ پاؤ، مزہ کینا آسی۔ باقی ایݙو توں ہاں، میں ایݙو، ہاں، ہاں۔ ادھ اچ کرنٹ دی تار ہووے۔ کلو تے ادھ ٹیماں پن۔ ہائے، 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 ہاں، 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 ٹھرسن ایویں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیا، تے بھائی جان، کمال محبت ہے کہ تساں۔ آؤ، امرود کھاؤ۔ اے صحیح، امرود، کیا بات ہے جی، کیا بات ہے۔ اے تازے تازے باغ چوں گھن کے آئے وے صحیح۔ کیا بات ہے صحیح، کیا بات ہے۔ مصالحہ لڳا پئے، تے کھاؤ۔ ٻیا سݨاؤ، کیا؟ اچھا ناظرین، تساں کمنٹس دے وچ ݙسیسو کہ ایں ہستی کوں ڄاݨدے وے؟ میکوں سارے ڄاݨدے ہن۔ میکوں کیڑھا کائنی ڄاݨدا دنیا دے وچ۔ اچھا، جیڑھے لوگ ایں ہستی کوں ڄاݨدے ہن تاں ضرور کمنٹس کریسن۔ ضرور، انشاءاللہ۔ انشاءاللہ۔ میکوں کون بھل سڳدے؟ اچھا، امرود کھاسوں، امرود دے بعد چائے پیسوں، تے تہاکوں اتھوں the hotel دا دیسی ماحول ݙکھیسوں کہ اتھاں جیڑھا ہے لوگ جیڑھا ہے ظہیر پیر دے لوگ کیویں خوشحال ہن تے جے اپݨا کیویں روزمرہ زندگی دے وچ چاہے جیڑھی حالت وچ کوئی ہے تاں اپݨے علاقے دے وچ ہر بندہ اپݨی خوشی دا اظہار کریندے۔ انشاءاللہ سئیں تہاکوں اساں چائے پلویندے ہیں، ٻہوں اچھا ہوٹل ہے، اتھاں ویندے ہیں، انشاءاللہ وزٹ کریندے ہیں ضرور۔ السلام علیکم۔ ہاں۔ اتھاں ٻہہ۔ اچھا سݨ۔ ہاں۔ میں رٹھا جو ودے، تاں کدے نہ لڳے۔ ہاں۔ ودے تو ودے جا، کدے، کدے۔ کدے، کدے، او کدے چھاں، تیݙا سارا کرے، ظلم کے۔ ہاں، ہاں، واہ، واہ۔ میں بس غرض نیڑی رووݨ دی۔ خیر ہووے۔ ہائے، ہائے۔ تیݙی دھاڑ کوں سݨدا کوئی نہیں۔ ہائے۔ ہر کوئی چݨدے کلیاں کوں، ڈٹھے پھل کوں چݨدا کوئی نہیں۔ واہ وے، واہ وے، واہ وے، واہ۔ کیا آکھیس؟ ہاں۔ راتی نی میݙی جھوپڑی کوں ہتھ پیر سکیندا رہ ڳئے۔ ہائے۔ ساگر بدلے پاݨی دے، پٹرول سکیندا رہ ڳئے۔ واہ وے واہ نگارا واہ، حیاتی ہوئی حیاتی۔ یار رس ڳیا، یار منیندا ودا، یار نہیں منیندا۔ ہائے، ہائے، ہائے۔ روز تے عرض کریندا ہے۔ ہاں۔ کتا مالک شاکر کھیر پلا۔ ہائے، ہائے، ہائے۔ کتا مالک، ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ کتا مالک شاکر کھیر پلا۔ بیٹی کنوں تاں ٹھیک ہے۔ اے جے یار کنوں رب موت ݙیوے، او سنڄ ہووے تاں ٹھیک ہے۔ واہ رے واہ، واہ رے واہ، واہ رے واہ۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ یار بندہ ہی ہک ݙوہڑا پیش کریندا پیاں۔ ہاں، خیر ہووے، کیا خیر۔ کیا؟ ہاں۔ تیݙے کھوہ تے آیاں۔ ہائے۔ رادھی ببولی، تیݙے کھوہ تے آیاں۔ رادھی ببولی، نہ مار، نہ، نہ۔ ہائے، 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 ہائے۔ مار ٹھمکاں میݙی جان کولی۔ ہائے، ہائے۔ درد ڈھولا ہوئے۔ ذرا ٻول تاں سہی۔ صحیح ہے، صحیح۔ ہائے، ہائے۔ درد ڈھولا ہوئے۔ ایویں نہیں کریندا، ݙکھیاں کوں پنلا ڳل چال ہائے، ہائے، ہائے۔ ویندا۔ خیر ہووی۔ بے درد ڈھولا۔ خیر ہووی، خیر ہووی۔ او تیݙے کھوہ تے او جو چھاوے کریلے، او ملدیں دا میلہ گھلدیں دا میلہ۔ بھیرویں، بھیرویں۔ ملدیں دا میلہ گھلدیں دا میلہ، بہتر ڈھولا ہووے۔ ہائے ہائے۔ آہا۔ ہائے ہائے۔ تیݙے کھوہ تے آیاں، او جھانگل ببیرے، تیݙے کھوہ تے آیاں، او جھانگل ببیرے، من چھݙے بلا دے، چل، چل، ہاں۔ چل کے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ کریندا۔ خیر ہووی، خیر ہووی۔ اکھیاں دکھ نہ لا، دل چا اتھاں ٻہہ تیکوں چاہ پلاواں، اتھاں ٻہہ چاہ پلاواں تیکوں۔